وݙے وݙے گناہگاراں کوں اللہ ساݙے نبی دے اشارے نال بخشیسی۔ رب آکھسی، محبوبا توں اشارہ کریندا ونڄ، میں بخشیندا وینداں۔ بعض میݙے بھرا وچوں آکھسن، اے تھی سڳدے؟ آؤ میں تہاکوں ہک آیت سݨاواں کہ تہاݙے میݙے نبی دے اشارے اتے اللہ قبلہ ہی بدلا چھوڑے۔ قبلہ۔ قرآن آہدے حضور علیہ السلام مدینہ شریف وچ نماز پئے پڑھینن تے ساݙے نبی دا منہ اے بیت المقدس دو۔ مدینے توں بیت المقدس سدھا قطب دو ہی وے۔ اچھا، جیلے نبی سائیں دا منہ مبارک قطب دو ہوسی، آکھو بیت اللہ دو تاں سدھی کنڈ آئی نا، او قبلہ افضل ہے۔ حضور علیہ السلام نماز دے وچ خیال کیتے نے، مولا، مسجد حرام میݙے ݙاݙے ابراہیم خلیل بݨائی ہے، اگر توں نماز ہوں پاسے منہ کروا تے پڑھواویں ہا، میں محمد دا دل ٹھر پووے ہا۔ بس خیال آئے، ساݙے نبی سوچے تے قرآن آہدے ایہو خیال کر کے نماز دے وچ ساݙے نبی ایویں اتاں ݙٹھے۔ جیلے نبی سائیں اتاں ݙٹھے نا، اللہ ہوں ویلے قرآن نازل کیتے۔ رب آکھے، قد نری تقلب وجہک فی السماء، میݙا محبوبا تیں اتاں ݙٹھے، میں خدا تیں محمد دے مکھڑے کوں ݙٹھے۔ حبیبا جیلے تیں اتاں ݙٹھے، اساں تیکوں ݙٹھے۔ اے محبوب، فلنولینک قبلۃ ترضاہا، محبوبا میں تیکوں ہوں قبلے آلے پاسے پھریناں جیندوں توں راضی ہیں۔ رب اے نہیں آکھیا جیندوں میں راضی ہاں، فرمایا ترضاہا معنی جیندوں، واحد مذکر مخاطب دا صیغہ ہے۔ محبوبا جیڑھے پاسے توں راضی ہیں، محبوبا جیندوں توں راضی میں اݙاہیں پھریناں۔ مولا کݙݨ پھریسیں؟ فرمایا کݙݨ تے جݙݨ کیا، فول وجہک شطر المسجد الحرام۔ محبوبا ہݨے ہیں رکعت اچ ہیں گھڑی اتھائیں جیویں کھڑیں، جلدی کر منہ اݙاہیں پھیر جیندوں توں راضی۔ ہیں رکعت اچ، یا اللہ چلو اے نماز تاں پوری کراں ݙے، سلام ولاواں ݙے۔ رب آکھیا کیوں پوری کراں ݙیواں؟ اساں کتھاؤں کوئی منظوری نہیں گھننی، اساں کنہاں کنوں پچھݨا کوئی نہیں۔ جے توݨی توں راضی آویں، نماز اوݙے پڑھوائی ایم، جݙݨ توں ان راضی ہیں، میں رب وی انہائیں راضی ہاں۔ ساری کائنات، ساری کائنات چاہندی ہے میں خدا دی رضا، میں رب چاہناں تیں مصطفیٰ دی رضا۔ سݨو بھئی، ہݨ میں تساں اہل علم کوں پچھداں، نبی اڄݨ دعا نہیں منگی، اڄݨ نبی زبان ہلائی کائنی۔ قرآن آہدے نبی کوں فقط خیال آئے تے خیال اتے اللہ قبلہ۔ میݙے لالے ودے آہدن، نبی اور ولی کے کرنے سے مچھر کا پر بھی نہیں ہلتا۔ توں آہدیں پر نہیں ہلدا، قرآن آہدے نبی دے اشارے تے قبلہ بدل ویندے۔ تے ول ویکھو محبوباں دی مرضی تے، ویکھو محبوباں دی مرضی تے قبلے بدلائے جاندے نی، محبوب دے پاک اشاریاں تے سجدے کروائے جاندے نی، محبوب دے پاک اشارے۔ اور سݨو، لب ہلے نہیں، ہتھ چائے نہیں، لب ہلے نہیں، ہتھ چائے نہیں، ذرا رخ دا رخ بدلایا سی۔ اتھے وی فتردادیں وعدے پئے توڑ چڑھائے جاندے نی۔ میں آہداں جیندے اشارے تے قبلہ بدلا سڳدے، اوندے اشارے تے وݙے تے وݙے گناہگار کوں معافی فرما سڳدے۔ تے حق بݨدے، اللہ جو ساݙے نبی کوں ایݙیاں شاناں ݙتن، وعدہ کرو اساں ایں زندگی اچ جݙاں وی ٻولیسوں، اوں محبوب دی عظمت بیان کریسوں۔ ملک صاحب، ہیں کوں عظمت آہدن جو بندے بندے کوں ادا دے۔ غیب کائنا ڄاݨدے، کوئی پتہ ہی کائنا۔ نبی سئیں کوں کوئی اختیار کائنی۔ جی ساݙے نبی کوں کوئی اختیار نہ۔ چاچے کوں آہدا رہیا کلمہ چا پڑھ، چاچے نہ پڑھیا، کوئی اختیار ہی کائنی، غیب ہی نہیں ڄاݨدا۔ ہے ساݙے وانگوں میاں، کیا پچھدے وے؟ خدا کوں ݙر، قیامت والے ݙیہاڑے نبی سئیں کوں منہ نہیں وی ݙکھلاوݨا۔